نیشنل پارٹی کیچ ءِ نیمگا قومی اسمبلی ءُ صوبائی اسمبلی حلقہانی امیدوارانی جار جنگ بوتگ۔ اے درگتا نیشنل پارٹی ءِ صوبائی صدر سینیٹر محمد اکرم دشتی ءُ ضلعی صدر محمد جان دشتی ءَ تربت ءَ پریس کانفرنس کنان ءَ امیدوارانی نامانی جار جتگ۔ آہاں گوشتگ کہ پی بی 46 تربت ءِ حلقہ ءِ واستہ قاضی غلام رسول بلوچ، قومی اسمبلی ءِ این اے 271 ءَ واجہ ابوالحسن، تمپ پی بی 48 ءَ منصور احمد بلوچ پارٹی ءِ امیدوار بنت۔ بلیدہ ءُ دشت ءِ حلقہانی بابت ءَ شور ءُ صلاح برجاہ انت۔ سینیٹر اکرم دشتی ءَ پریس کانفرنس ءَ تران کنان ءَ گوشتگ کہ 2013 ءَ پیسر تربت ءَ ہوار مکران ڈویژن ءِ جاورھال سک نگیگ بوتگ انت۔ روچ ءِ ایر روگ ءَ مہلوک ڈن ءَ درکت نہ بوتگ۔ 2013 ءِ گچین کاریانی وڑا 2018 ءَ ہم چیریں قوتاں دزمانجنی کت، گڑا اے ملک ءُ قوم ءِ واستہ جوان نہ بیت۔ باید اے مہلوک جمہوری ءُ آئینی حق ءِ کارمرز کنگ ءِ اجازت دیگ بہ بیت۔ کارکردگی بنیاد ءَ کہ 2013 ءَ ساری چی بوتا ءُ 2013 ءَ پد مخلوق چی گندی علاقہ ءِ توکا۔ ءُ 2013 ءِ توکا پشتا کہ روے امن و امان ءِ مسئلہ سخت خراب بوتا۔ کس وتی لوگاں محفوظ نہ بوتا۔ اے مارکیٹ بند بوتگاں، ہر ہفتگے تو بگو ہفتگے چار روچ بند بوتگاں۔ اچھا، ترقیاتی کار اے علاقے توکا نام و نشان نہ بوتا، چونکہ ما شمارا گوشت، اے علاقہ کھنڈرات شکل شما دیتا، خاص طور تربت ءَ، کیونکہ ما اے علاقے نمائندگی تربت بوتا، تو اے علاقہ شما دیستا کہ ایشی بالکل شکل و صورت